ترا کمکا پیسہ داں یار، موڈ بھی سٹ نہ بیت یار۔ یار مرچی رو براتا گوشاں یار، منی حصہ ءَ منا بدے۔ وتی حصہ ءَ زوراں، وتی حسابا کشاں یار۔ مرچی نیلانی یار، رو گوشانی یار، منی حصہ ءَ بدے یار۔ ہاں، پدا پنکیتا، پنکیتا، پنکیتا برات کیے۔ اڑے شراب تو کنے، چرس تو کنے، ہیروئن تو کنے، جوا تو جنے۔ اڑے یار، کم سے کم تئی معصوم چکاں تو بچار۔ تو تئی زندگی یار چیا تو دست وت برباد کتا یار۔ کمی شرم بھی ترا نے؟ اڑے کمی احساس کن۔ اے دنیا چی شو۔ اڑے من تئی مستر براتاں، باندا روچ من بھی تئی لینا بیبیاں چی۔ وترا انچو برباد بکناں، وتی چکاں عذاب بکناں۔ کمی یار تو وت سوچ ہے تو چی کنگے؟ اڑے بابا ما ہچ نہ زاناں۔ اے 200 روپیہ منی نشہ پورا نہ بیگے۔ ما دگہ ہچ نہ زاناں۔ منی حصہ ءَ منا بدے۔ امروز 200 روپیہ، امروز 200 روپیہ، 200 روپیہ کجا نہیں صاحب، تو منا بگو۔ ہاں؟ چیئے حصہ؟ کجام حصہ؟ اڑے باندا تئی آ معصوم پاد بے جوان بی بی منی کرے حصہ بلوٹی، ما کجا چی کراں تئی حصہ یار؟ کجا چی کارے تے تو؟ اڑے کمے سوچ، یہ چارکی یار، یہ جاگہ۔ اڑے 10 12 پسا۔ نی باندا روچ مردم میں چونی رندا کپتنا بیاں ایشانا ببراں یار، تو کمو سوچ۔ کجا رے؟ اڑے وہ تو روڈے سرا رے پنڈے۔ کمے سوچ تو یار، چی کنگے تو؟ پر اتکے تو حصہ، حصہ، حصہ۔ اڑے منی بھی عزت ہستیں۔ اڑے من دو منی سنگتاں، آیانے دیما ما چے شرما ببیاں؟ ما آیانا محتاج ببیاں؟ اڑے چیزے وتی کسگا ببی نا، مردم کشی۔ اڑے من دگہ ہچ نہ زاناں۔ منی حصہ ءَ منا بدئے بابا، منی حصہ ءَ بدئے۔ بس کن، وتی دپا بند کن، آواز وتی جال کن۔ ساری ترا ما 200 داتگا نا، مرچیگا چی رند ہمے 200 بھی ترا نہ ملا، برو۔ اڑے دی شرے بھی دیان دے یار، تو کائے دگے؟ بدتمیز، تمیز دائرہ تو یل داتا۔ لالا، تو شر نکو، شر نکو۔ اے چماٹ ترا باز مہنگا کپی، مہنگا۔ اشکے تو؟ موشا درائے گا چی؟ مرچیگا چی رند تو اے کمپانی تو قدم ایر مکا۔ اگر قدم ایر کو، گڑا منی کچے تو گندرے مردم نگندے۔ درا! اڑے روگاں، اڑے روگاں۔ پیسہ لوٹ نہ داں۔ انو دو پس ما زوراں برا بہا کناں، دو۔ ساجد! نی تئی ہمے روچ اتکگاں، تو نندے نا دزی کنے وتی لوگ ءِ توکا یار۔ اے دزی نہ۔ اودا اے دزی نہ۔ ما وتی حقا برگاں۔ وتی حقا۔ سمجھتے؟ اچھا، تو وتی حقا لوٹ گئے، ہاں؟ چونے حق؟ کئی حق؟ کجام حقے ابرے تو؟ کجام حق؟ ارے آ حق تئی معصومیں چکانی گاں۔ او کجام حق ءَ ادا اتکگے تو؟ اڑے ما چک مک نہ زاناں۔ اڑے چونیں چک؟ ہمے چک؟ اے چک کون سا منی واسطہ تیر تلوار جاں؟ ساجد! دستا بدار، دستا بدار، من گوشاں شری نبی۔ منا تو چم پیشدار نے، منی گونا بدتمیزی۔ لالا، دستا بدار وتی، من گوشاں مجبور مکا منا، مجبور مکا۔ درا ادا چی ساجد، درا، منا تئی شکلا چی نفرت آئے گا، مجھے درا ادا چی۔ یا اللہ، ہمے برات ءِ سرا من زندگی ءَ دست چست نہ کو۔ یا اللہ، یا ایشی ءَ شر کراں، یا منا صبر بھی دے۔ السلام علیکم غلام جان۔ وعلیکم السلام۔ بیا نند نوید بھائی۔ برو بیٹا، لائٹ کنے شما۔ برو، لائٹ کنے۔ نند نوید۔ ہاں نوید، سنا ابا تو؟ جوڑے تو، شر جوڑے، لوگ مردم جوڑاں، وشاں۔ خیر غلام جان، وشیں، بلے ما اتکگاں، منی مردا اشوا نہ بیگے، بلے ما اتکگاں یک خبرے گوما تئی کنگا۔ یار، اے حال اے نہ تئی براسے یار۔ کدی ادا برو پنڈ، کدی اودا، کدی اے ہوٹلا، کدی آ ہوٹلا۔ ترا اشیا و ذلیل و بزگ کتا یل داتا۔ اشیا انچو پریشان کتا یل داتا۔ اڑے شرا بدے چیزے یار۔ بلے کنتے ہرچی کاں بکاں، اشی مرضی تو بدے وتی جانا چھوڑانے یار، اے حالے نہ غلام جان، تئی تو اشی عزت خراب کتا اللہ تا۔ اے لکے ڈیڈے، اے رواں کایاں غلام۔ اشانی واسطہ ہچ پریشان مبے۔ بلے انسان رو پدا نہ ایتیں یار۔ بدے تو وتی جانا چڈائن۔ دانکہ کسے ترا ہو ٹوکے مداں۔ ابا نوید جان، تو وتی جاگہ بالکل صحیح گوشگئے۔ ہاں۔ بلے نی من ایشی حال احوالاں چارگئے آں نا، من چاراں اے مردمی روچی نہ۔ صحیح ہے؟ اے اگر من ایشی را بدیاں لکے دو انچ کے مشکل خبرے نہ، من بدیاں اے باندا رو اڑانی گھر کے کاں۔ ایشی جو چارے اڑانے کا ساری ہے، ما اے ہمیں دو چارے پیسے نہ مگے، سجی زرانا، ما ہمیں دوئیں گونڈوانی ناما ٹرانسفر کو یل داتا۔ اب اللہ مالک، جب اے گونڈو مزن باں، وتی ہوش و حواسا کایاں، گڑا وتی ڈولا بلی رواں، اے پیسے زیراں، کشاں، ہرچی کناں، گڑا وتی مرضی مالک وتاں۔ بہرحال لالا تئی برات جو ہستیں، حال جو ہستیں شر و نہ۔ بلے ما گندگاں ایشی طبیعت باز خراب ہے۔ ما ہمے وجہ تئی کرا سوچکاری اتکاں کہ ایشی سرا گیر یار۔ بلکہ نہ شر بی بی۔ ابا ایشا اللہ شر بکاں ہو۔ منی تئی کاری نے۔ زنا ما ایشی را نہ سمجھائینتا۔ اڑے چکاں چہ گنتر ما ایشی را نندارینتا، سمجھائینتا، ڈیلی ما سمجھائینتا۔ یک مردمے وت گندے کہ اودے چاتے وت جمپ کنگے ما چی کناں۔ ایشی نی سمجھائینگ نے، دروگ ہے۔ شر لالا، اے ہبرا وت تو شر گوشگئے بالکل۔ نشہ ءِ توکا ایں، بس اللہ ءَ شر بکن، باقی مئے شمئے دستا نہ۔ ہاں۔ شر گڑا ما روگا ایں نا، پدا بلے۔ انشاءاللہ ملیں ما بلے۔ شما شر وش۔ مہربانی، مہربانی۔ ہاں، اڑے ساجد سنائیں یار۔ کیا حال ہے؟ کجا ہے تو ابا؟ اڑے خیر ہے، ٹائٹ برابر ہے۔ ہاں، ساجد جان، حال کاں بارے؟ یار سرور جان، ما نشہ نیاں، منی حالات سک خراب ہے یار۔ یا چونکا منا بر کم و کشارن۔ یا منا صدیب دے یار، رواں گولی گراں وراں یار۔ اڑے منی کرا نے، منی کرا ٹکرے استا ما انی شو یار، موڈ سٹ کو یار، کچھ یار۔ ہاں، تو اکا پیسہ والے برات ہے یار، تئی برات ہے کرا انچو زرتا۔ ترا روچے 200 روپیہ نداں تو برو تی نشہ یا پورا بکنے یار، سو نبی یار، امروچ امروچ گئے کیا کشاری نہیں۔ ہاں، جو بھی نہیں یار۔ یار سرور جان، تو چون بکاں یار، پنجائی منا بدے، ما رواں گولی گراں وراں یار، منی حالات سک خراب ہیں یار، منی حالات سک خراب ہیں یار۔ اڑے برو بابا، تئی بارے چے کنڈیشن مئے کرا نے یار، ما وتی کا یار پورا کت نہ کنے یار، برو اڑے، برو اڑے، مئے وتی کرا نے، شما اتکے بدے، بدے یار۔ یار، ساجد جان، ترا کئے گو ای نشہ تو کا بیا، ساجد جان، کئے گو؟ ساجد، تو وتی سرا وت ظلم کو۔ وتی سرا وت ظلم کو۔ تو اگاں اے نشہ مزرتے، مرچی تی اے حال نیا۔